فسريش أولا الله تعالى سبحانه یہ مکات موجو شکر گزار اللہ رب العزت سے مسلمان گھر مسجد گر بھی اور ایک اس انسان سے خاطر چھ فخر یہ پڑھن چھ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ انسان یہ کلمہ پڑھن چھ اخ کلمہ پڑھن سوچ سوچ چھ کس انسان اس کہ ذمہ داری پہ نبھاونی اور یہ ساتن امی کلمہ شریف مون زون تو بوزن تو پڑھن ام پتن چھ امس خاطر اور اخ نظام یہ دن یو ستھا کائنات اس نبی آخر زمان صلی اللہ علیہ اور حقیقت یہ کہ میں لوک کامیاب تو کامران یہ لوک امس پائی بڑس پت پت پکن وچ تاریخ چھ گواہ تم لوک تم افراد ہوئے کامیاب اور تم لوک یہ وہ حضور علیہ السلام و سلام ہن تعلیمات پس پشت ترائی تم لوک کوتہ تہ کوشش کرتن تم لوک زمین و آسمان ایک کرتن تم لوک چھ ہمیشہ پشتی من ہونی تم لوک ہیکن بھلن دیا تہ ہوجت بہرحال انسان محترم اصل کات چھ یہ انسانس پز ہمیشہ غور کرن بہ کمہ موجود چھس کائنات سوزنا آمت اگر انسان کھین چن موجود سوزنا آمت تیل کم چاروائی تھی کرن تیل چھن چاروائی اس انسانس فرق روزن کی ہی اگر انسان شمن موجود اور یہ چھ پالتو جانور تھی کرن یا یہ ایسی وحشی جانور تم تھی کرن تیل روزن ایسی تھی من فرق کی ہی دراصل کیا اس انسان آمد قرآن پاک چھ پانے بیان فرمان وما خلق الجن والانس الا لیعبدون اے میں نے بندو چاہے جن چھوا یا انسان چھوا مے چھونو تے قدم پود کرمی وین میں تو یوں پود کرو تے کرو میں صرف تے کرو می اجزانی محترم یم ساتن ایسی کلم پڑھن چھ اسوئی سوئی چھ ایسی واریا تصورات یمن دن اور یمو منس اخ تصور اسن یا تے تصور قبر یا تصور آخرت منن یس نے تو ایدن سے آئی مبارکہ تلاوت کر یہ زانی تو ساری وی ایسی یاد تھی آئے مبارکہ رب تعالیٰ چھو اخ آئے مبارکہ سمز ایکس انسان جنجوڑن اور ایکس انسان اس پنس مستقبل سکونت خبردار تو ہوشیار کرن رب العزت جو بیان فرماؤن اقترب لناس حسابهم ووت لکن حساب دن وقت نزدیک وهم فی غفلت مغردون مگر رب چھپانے بیان فرماؤن مگر یہ انسان چھو غفلت شکار اجزائی محترم میں برونٹ کن چھ مائک یا یہ ڈیسک وہ زان یا مائک کے متعلق کیوں کیا یا ڈیسک کے متعلق کیوں تھا یوں تھا یہ بنا ان وہ زانن اور یہ کائنات ساری تخلیق کرمچ اچھو بنا ان وہ ذات پاک حضرتی جل ذکرہ جل شانہ یمچ اصلیت تو یہ رب زانن اوے چھ اس بیان فرمان دبن اے انسان چشیا معلوم یت دنیا فان گسن وول یت دنیا سوز تلک پہ کرن وول یت چھ واد اذا زلزلت الارض زلزالها یت چھ واد قوم من علیها فان اے انسان کیا چھ سزا کور کرم یت سیسی گس فان مگر یت عالمس پت چھ فان گسن پت گسن چھ چشتا تن عالمش تیاری کر مسکین رب چھ اتہ محشر سکون اسہ زون دانش کوشش کرن کیا انسان ژٕ کر مرن پت تیاری یس ژےٚ مرن پت اصل زندگی چھ یہ زندگی چھ فانی یہ گژھ ختم مگر یس مرن پت زندگی سٹارٹ گژھن چھ ثم لا یموت فیہا ولا یحیا پت چھ ژےٚ مرن بقول کسے موت کو سمجھے ہے غافل اختتام زندگی یہ ہے شام زندگی صبح دوام زندگی بہرحال عزیزانی محترم رب تعالیٰ بیان فرمان اے انسان ژٕ کر قیامت کہ دۄہ خٲطرٕ تیٲری مختلف جوین چھُ اللہ رب العزتن امہِ دۄہُک تذکر کوٚرمُت مثال سورہ یاسین شریف یتھ أسۍ قرآن پاکُک دِل ونن ییٚتہِ کرٛیٚکھ گژھِ سلام قولم من رب رحیم یہِ گژھِ جنتی نیکوکارن
herkes beraat yaptı. وَمْتَعَذُوا يَوْمَ اَيُّهَا الْمُجْرِمُونَ Ey kardeş, az nirisan mücrim aladı. Alam ahad ileykum ya beni adama Allah tabudu şeytan. Ey beni adam, ya mene tuzse ye vada nahin liya tha ki şeytan ki pervi mat karna. اِنَّهُ لَكُمْ عَدُوُمْ مُبِيرٌ Çünkü ye tuhara kullam kullam düşman. Ecizani muhterem. اور حال ایسی آل یوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشهد ارجلهم بما كانوا یکسبون من جانجن گسپور اصلی گواہی فردی گواہی اسکور کیا تو اسکور کیا ہو ادھر تو یہ انداز فکر قرآن پاک اس پر چھن سے ایسے زیادہ ایمان گسن مضبوط یہ سائنس زیادہ ترقی کرن آل سے اسکان چیز آسن کرن گولڈن کارڈ باقی کارڈ آسن بناوین اس برونٹ کن ڈیوائس یون تھاون اس تر پر نوٹ تھاون اٹ از بایو میٹرک ون ایر از اس پر نوٹ تھاون اچ لائٹ دزن لائٹ چ بند کرن ام پر اور سوری ڈیٹیل کھسن اس کیا نام مولس کیا نام فوٹو کیا چھ ماج کیا چھ نام تو روزم کتی کو یلی دنیا ہس من یہ انگوٹ گواہی دیون چھ تو ربس کوتا طاقت چھ یس رب سائن اتھن تہ فارم نش گواہی کیا اجزانی محترم پکیو بلوٹ قرآن پاک بیان فرمان مگر یہ کوتا خطرناک دو یورف المجرمون بسیما فیو خضب النواسی مجرمان ایس ڈاکسی لکھی دیم چکتا آئی کوتا بدبختی تیم سن خطر ایمیس ڈاکسی ایس لکھی دیم ایسو گناہ گا ایسو سیاہ کار لکن چھن وننی ضرور تھی اجزانی محترم دنیا اسمان زن کر ایس خیل کھن گناہ دنیا اسمان مز بیٹ ایس آن کن زندی وچھی نکانشی اور اسکول گنہان مل مہو مگر ایسی پیسی یت آیت اس پر گور دکرن رب چھ فرمان یورف المجرمون بسی ماہم یمن بدکار لیج ڈیکس پیٹی لیکن انکم کار کرمی تھی فیو خضو بن نواسی وال اقدام اور یمن یہ ڈیکس یت بجی مست لش رز کرن اور رز گھبڑی نم جہنم اسماس پتہ ون حاض یہ جہنم النتی یہ کزر بے المجرم یہ سو جہنم یا تھی مذاق اڑان یا تھی تنزیہ طور ون ہے اس کیا کرے تطوفون بینہا و بین حمیمہا اللہ اکبر کبیرا اجزائن مودر ام خود ام دو خود کیا تیاری چھو کرمز یا دوست من قرآن پاک بانے بیان فرمان یوم یغفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ وَبَنِيهِ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَانٌ يُغْنِي سُدُو یم دو مول اولاد اس نشان تا اولاد مول اس نشان بقول علمداری ملک کشمیر مول پرزن گوبرس تامی گٹ کار صبر او ان صبرن کیم تے کھن ہے چشتا زا اخر گور قرب یوم یفر المرء من اخیه یم دو بوئی بوئی نشان و امه و ابيه يمد اولاد ماجنيش تزت مولش نيشتي و صاحبته و بنيه خاندار خاندارين نيش دور اور خاندارين خاندارس نيش دور بي اولاد گشن مولس ماجنيش دور تو مول موجس اولاد نيش لكل لمر منهم يوم از شان يغني برخ كما سي اس اند اف عزیز و قرآن پاک کے من آئی مبارکن پہ ہیلے بول کرن تیل چھو ایسی کات فکر ترن یشن سہل دو اچ باسن زنتی چھن بچنس اکیس انسان اس بات مگر بچنس بات کو بنویت یل کائنات اسا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تیمو کری کیا کٹیگری بیان کیا لطف بیان فرموت اگر تو یمن کٹیگری مز پنن پان گنزرائیو یمن کٹیگرین پن پان شامل کرو یم دون کہن کانس بکار لگ تم دہ کرو تہ عرش مجید سائے عطا ذات پاک حضرت مسلم شریف کتاب الامارہ کے حوالے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی فرمان ان نبی صلی اللہ علیہ وسلم قال صدعت یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ حضور فرمو سات شخص تم یمن قیامت دو اللہ تعالی عرش مجید کے سایہ تل جائے دی یم دون ان سایہ اور بین کوئی سایہ یم کو کیٹیگری حضور فرمو سات تو تھجو یاد گڈ فرمان حضور امام العادل
سو حکمران یم پنس رعایا ست عدل آس دوم فرمان حضور و شاب النشا بعبادت اللہ سو جوان یم جوانی آس گزارم در عبادت ذات پاک حضرت اور تریم فرمان و رجل قلبه معلق فی المساجد بیس تم انسان تم شخص تم اشخاص یہند دل مسجد من لگت آس آسن یمن مسجد سے محبت آسی آسن ثورم فرموک و رجلان تحابا فی اللہ اجتمعا علیہ و تفرقا علیہم بی تم سو شخص یم محبت کرن اتمت آس در نظر رضا ذات پاک حضرت یم نفرت کرن اتمت آس رب سن رضا ہی مدی الحب للہ والبغض للہ اور پونچ فرمان و رجل ذات امرات ذات منصب و جمال فقال انی اخاف اللہ بے سو انسان یمس کانش دس دعوت بدکاری ہنس کانش خاتون مگر ام ونس انی اخاف اللہ میں سو خوف ذات پاک حضرت اللہ جل ذکرہ جل شانہ شیم فرموک و رجل تصدق بصدقت فأخفاها حتى لا تعلم يمينه ما تنفق شماله بے سو شخص یم دوشنی اس صدق کور کورس اتس نج نہ پائے اور سکم کیٹیگری فرمو و رجل ذکر الله خالیا ففادت عیناه بے سو انسان سو جوان سو بزرگ یوز بیور تنہائی مز یلی تنہائی مز بیور امس پہ رب یاد امس پہ قبر یاد امس پہ سکرات الموت یاد امس پہ قبر یہ سخت یاد امس پہ پنن گناہ یاد امس پہ پنن قوم کا یاد اور امس وہ تنہائی مز اوش حضور فرمان امس تی دیر عرش مجید کے سائے تل جائے ذات پاک حضرت دی یم کس کیٹیگری گوڈ کیا فرمو کہ امام سو انسان یم پنس رعایا ست عدل آس اجزان محترم بہ ون تہ فاروق اعظم سن واقع بہ ون تہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سن واقع تہ کہین نہ ون بہ تہ عثمان غنی سن واقع اور نہ کر بہ علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ عدل بیان چونکہ یم علم برداری عدل ساری اور یمن پتہ یم لطف آئی یم واریہ لیک آئی تموی مز کر بہ اخ واقع تہ برہ کن بیان مغلیہ دور حکومت نوجوان جی نے پڑھ بھی لکھ بھی تو یہ خاطر بہ ریفرنس بیان کرنا مغلیہ دور حکومت کتاب اور یہ فورن جلدن پہ کتاب ام کس اکس جلدس مز یہ واقع درج آمد دپن دہلی مز یم سات تغلق ڈائناسٹی ہندوستان پہ حکومت اس یہ مز اس اخ بادشاہ اکس ناو سلطان غیاث الدین ہسٹری اس پڑھان اس اخ بادشاہ نظر گا سلطان غیاث الدین اس نیک و کار واریہ نیک انسان مگر نیک آس سی اس جہاد مشق گومت اور امس یہ پن پان تیار تھوان کن تہ سات ہی مے محاذ پہ گھن بہ گھس تم خطر پریپیئر آس اور یم پانے آسان کمانڈر ان چیف اس لیے اس پہ دہ مشق کرنے خاطر نبر نیرن تیر اندازی اس کران تلوار بازی اس کران گڑ سواری اس اجزان محترم اخ دہ بنو یہ تیر اندازی کران تیر گو خطا بت دیوار آسان یہ گو دیوار اپو بادشاہ سن پائی کیا ام کر پن مش کمپلیٹ یہ وقت درا یہ اور ووت محلس من وقت اس چیف جسٹس قاضی القضا تمس ناؤ قاضی سراج الدین قاضی سراج الدین تقریباً اثر وقت ووتمت یل امس اثر پڑھنے گھن ام تیاری کریں ام ہوں نیر ام سربارس من آئے موج ام ماجد پہ دون مے گھ انصاف بہ آس وقت کس قاضیس نش سو انصاف ٹھانڈنہ اس انصاف کائنات ہتو محمد صلی اللہ علیہ وسلم اجزان محترم تاریخی ہندوستان چی بیان کرن یہ موج اس امس وقت کس قاضیس فرمس اے قاضی چشیا معلوم مے اس کن اچ داش اکے اولاد اسم اکے نیچو اس شوٹھ وقت بادشاہ آو مش کر خاطر ام بادشاہ تول تیر سو گو خطا سہ آو میس نیچوس بہ خاص مز کام کر
gelmeyi necve sahu demin kor intikal inna lillahi ve inna ileyhi muhitse kya geçti ki muhitse vabız muhatib gasen demin mehaz gas insaf mager menü azizu yüçün kaşı am insanız khilaf mukadmı darijivan karni kiyin belki şu vakti kiz badişahız khilaf mukadmı darijivan kaç sıracı diyen çıkayan dağız soracak ampa deli bu sumuç yumu kırkam yumu anlu hak yemsi dağın da havlas layan hak çizmez manın kamçı yetes manın yumu anlu yuhay ipadın yedin bu biyavan çözü ah talkan kuma ki thot tu thot ay talkan ki pahane piyin ampa çu saman karan jari vakti kiz badişahız vakti kaz istaman kus şu adlu aysi تریق جد مت اس کو تا عدل پے پنے زندگی مس اس زانی محترم امیر سامان تو یہ کم سن آیا وقت کس بادشاہ سن آیا نفر گو بادشاہ دار بن مگر یا اتراون کہ ان وقت اس یہ معمول یہ زیادہ ایمرجنسی ہے شب یہ فریاد اس باغ پڑ ایم سوچ من اجازت دین یہ ایمرجنسی مان نیون ام کو نیبر کن باغ تو حساب اندر ان اندر جاؤ فرمس کیا کرنے آئے ہو क्या मजबूरी से क्या दाद रेशी मैं दाद रेशी करने आस न के चाइन न उच समन हम जो छी वक्त काजी दबन फटाफट दस मेरे दरबार अस में अजी जानी मोहतर ये तो सुरत बादशाह सुल्तान गयासुद्दीन एम तो सोच के काल ये के काल सोच एम कर लकर तलवार अब से बड़ तलवार आसन ब्यास लकर तलवार आसन एम तो यो है तलवार ये तो उन कासस में दबाई نس پاکسا چھ برونٹ برونٹ باس بارا وچم دوش یل اور وچ ی موچ اگے بہ قاضی سراج الدین اوتائیں اس معمول یل بادشاہ یوان اس جوس کھڑا گسن اس استقبال آج کون یہ کھڑا آج یہ بادشاہ کی حیثیت سے نہیں آیا آج یہ مجرم کی حیثیت سے آیا وجزانی موتر بھی گون اس قدر کھڑا کی فرمایا حضرت میں کیا عالم میں کیا قصور فرمایا چشی دین بجماج نیچو شہید اور مجلی بجماج نیچو قتل کرم اس مقدمہ انصاف ہم تھانے میں اس دربار اس مز سوان چکر تھا قتل کی نہ فرمایا حضرت تیر گو خطا جان بوجھ کر کرم نہیں کہیں مگر بوچھو تو انکار کی کرم اس نیچو عائش مہنی ایم ٹی ایس شہید اجزانی محترم قاضی کو مس ماج مخفج موجی معافی دی اس بلاد براز دی مس معافی کی ہم اس تیر کیا فرمایا تو بوز نہ یو حد اسلام کیا اس اس مطلق بنن تو بوز نہ یو تو فاست اور ان پت قاضی سراج الدین وتن اسی لکھن فاست عزیز و فاست دیکھ لیجے ام نے فاست دوبر اگر شام تائیں یہ بھی ماج قاضی یہ بھی وقت کے بادشاہ سے معافی دست ٹھیک اگر نہ شام کو وقت کے بادشاہ کو دہلی کے چوک میں لٹکایا جائے وقت کس بادشاہ جی شامن فوس اللہ اکبر کبیرہ یم ساتھ ایم فوس تو بوزمو او موج گئے حیران ایم سج گرخ نیئے تو ان حضرت بس میں آل شون کین ضرورت میں آل شون ایش گاہ سود گھو مگر یس عدل انصاف ایس اسلام جدمو چھو وقت بادشاہ سو بیبس اسنش بادشاہ سے اعلان کرن بادشاہ سو وقت کس بادشاہ سو معافی بس اس معافی دیوان ایمس معافی دوس بادشاہ ون چھ مبارک خود بوت قاضی سراج الدین ام پت کور مس نالم ام پت کور مس عزت یل عزت کور نس عزانی محترم ام پت کور بادشاہ مخاطب ایمس وقت کس قاضی اس مس چھ مبارک مس مے کا مبارک گوٹ مبارک چھ چاپور سوت فاس چا و چھ نو وقت بادشاہ چھ بغا داف فاس ہمے دوئی مبارک چھ ام کر ان باغل منجی تلوار میں اس قسم چھم رب سن میں اس یہ اراد کرمت اگر آز قاضین مین طرف داری کر اور اسلام پاسو خیال کھون میں آج میری تلوار ہوگی اور تیرا سر قاضی سراج الدین مجھے بادشاہ بچھس نو کھان بچھس نو کھان کی نو نستی کیا پر میں اس بھر بہا ہوا ام کنی داٹ کھون یا پٹی بیہوان ہوس ام در کون ہار پر میں سے پائی کیا جو سن اس کیا جو پرے میں اس آج اراد کرم اگر نہ تو وقت فاصل مائن اگر نہ تو اسلام فاصل مائن آج تھم کو جلا دستا کی آج وقت کا قاضی ہوگا اور آپ کی گردن اجزانی محترم
یس اسلام عبد انصاف یل یم امام آسن یل یم حکمران آسن یم تی عرش مجید کے سایہ تل جائے ذات پاک حضرت اللہ جل ذکرہ جل شانہ اور دویم حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم بیان فرماون والشعب نشا بعبادت اللہ بے سجان یم جوانی پنی گزار در عبادت در اطاعت ذات پاک حضرت اللہ جل ذکرہ جل شانہ یلی بالغ سپدیو یم ساتھ زونس پیو یلی امی صحیح تہ غلط فکر تور اجی زانی محترم یچو پرت ویز خیال تھون یلی نس گانا نزدیک چھ واتن یلی امس موبائلس پیٹھ فحاشی یون چھ یلی امس ریکارڈ بولن ٹائم چھ واتن یلی امس فحاش بولنک تہ وچھن ٹائم چھ واتن اگر چی تنہائی مز آسن چھ مگر امس چھ زینس منز خیال آسن پانا لک چھن وچھن مگر وچھن وول چھ ذات پاک حضرت اللہ جل ذکرہ جل شانہ مینو عزیزو مینو جانو مینو بزرگو حضور علیہ الصلوۃ والسلام فرمو ما من شیئن احب الی اللہ من الشعب الطائب فرمو رب العزت سن کائنات مز کہ چیز تیوتا ٹوٹ تم ساتن گھن یم ساتن اخ نوجوان یون چھ طائب بن در خدمت حضرت جل ذکرہ جل شانہ طائب یل تو بنو یل تو توب کریو رب چھ اوڑے آسن آلو کرن ہے چھوا سا کان یمس بو آز مغفرت بقول علامہ ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھلاوے کسے راہ روے منزل ہی نہیں عزیزان محترم حضور علیہ الصلوۃ والسلام بیان فرمان فرمو کہ جوان ہو یلی حقی توب کریو بوجھو بوجھو میں نے جوان ہو تاشن کیو باقیو مسلمان ہو اللہ اکبر کبیرہ یو میں نے جوان ہو ہم کس کس در پہ نہ جھکے کس کتن گئی نہ رزق موجوب اور کتن گئی نہ عزت تھاڑنے موجوب مگر وہ یوتن گسن اس توتن واج نش کہین یوتن گسن سہل اس نہ سفارش ضرورت نہ رشوت ضرورت یس اوڑے آلو اس کرن ہے میں نے بندو لا تقن تو من رحمت اللہ میں نے رحمت نش گے شما گے سنا امید ہم نے اپنے سر جھکائے ہر جگہ جھکائے دنیا میں اگر نہ جھکایا تو وہ رب کا دربار ہے جہاں پہ ہمارا جبین جھکنے کے لیے تیار ہی نہیں ہے یہی وجہ ہے امت اس وقت ذلت کا شکار ہو رہی ہے بے چینی چھ پرت طرف بے قراری چھ پرت طرف غم تہ پریشانی بیمار چھ پرت طرف عزیزان محترم باخدا امی کی ذمہ وار اس پانہ اس یتن رجوع کرن یمس نش اس گسن اس تمس نش گسن خاطر تیار نبی سو فرمان فرمو کیا ما من شباب اتق اللہ تعالی فی شبابہ الا رفع اللہ تعالی فی کبرہ فرمو یہ جوان کو مش کر امس اخ اناما ہی امسن گنہم چھ مقصد رب تعالی کرم دویم چھس امس اس اخرت اس مز عزت امس اس قبر مز تی عزت مگر نبی سو گارنٹی دی صلی اللہ علیہ وسلم شاہ بروس اتھ پہ یتھ ما ہیک شک کرشن یہ شک ورائی کات یہ گیس ازماون یہ گیس ڈاکٹر ہی نسخ ازمائی تک گیس امیس تمیلی بھی حاجق سو نسخ دی ازماون تک گیس وچن کیا سو فرماون سنویس حق اسم محمد صلی اللہ علیہ فرمو حضور فرمو یہ جوان قوم چھو کرم اگے ہم انام ویشتی بے شو دنیا سمن سے عزت عطا کرن ذاتی پاک حضرت جل ذکرہ جل شانہ دنیا یہ لخش مطلب اس پراڑن آسا مگر رب چھو چون اس پوب اس پراڑن اللہ اللہ کبیرہ عزیزو کہ اس رب اس نے شروع ہوئی یا ایوہ الانسان ما غرک برب کل اے انسان سکیم کرو پانیس کریم رب اس نے شروع ہوئی بیتوان یاد عمرہ اس پوس دروم جناب محمد صلی اللہ علیہ وسلم عزیزان محترم راوی حدیث بیان فرماوان حضور علیہ الصلوۃ والسلام وقت
خانه کعبه نزدیک است، مگر اونچه نزدیک وات نیست. ات خانه کعبه شو، ات عربی تواف کرن، یل تواف کرن کرن چکره دیوان. یا کریم، یا کریم، یا کریم، یل امی کره دیست، امسوز کره دیم چو سماد کرن. آن و گوشو مبارکو، کائنات مهراز. مجید مہراز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عزیز و امسوس کرک سماعت کرن پت نبی صاحب تکرک دیون یا کریم یا کریم یا کریم قربان لکھ جو شاہ حمدان رحمت اللہ اس منت کیا تون ویت سوئے اشوات جو سالو کرن لا الہ الا اللہ ملک الجبار لا الہ الا اللہ واحد القہار جس دعائی ربس امیہ انداز آلو آشی تمسل آلو بوجنا زاکی پاک حضرتی اس کیا گو اس مشروعنا اس اور شاہ امدانم صبح میادہ سی دعوی خوب تھمو اس کیا شوئی اس چو صبح ساکلی آخ کھول می دیجو مولفی اس ڈاکٹر صاحب انہوں صبح کھیشی ساکلی آخ کھول پتی ان چاہ چک اس تلاوت کر اتو ڈاکٹر صاحب انہوں چاہ چک گو بھی آخ کھولا پتو اس بات کیا تو اس زہر ادا اور بات کیا تو بھی آخ کھول اس تھوئی تھی چوئی بر چو چاہ چک بھی آخ کھول تھوئی تھی شامی میں گنوٹ تھی آخ کھول بات اس پیٹ تھی اگر اسلامی تعلیم آتن پر عمل آئے سو کرمز تو اس زنیو یما چو راوان یما چو خونت زن عذاب کرک دیون یا کریم یا کریم نبی صاحبن تہ دس کور دوم لٹ آلو یا کریم یا کریم نبی صاحب دوم لٹ فرمان یا کریم ام دس پات کن نظر پات کن نظر دس بی دوبن یا کریم یا کریم یا کریم عزیزان محترم تی می فرد چھو یمے کرک دیون پنن دہان مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے عزیز ہو یہ عربی رود میں پات کن یہ فیور پات کن مخاطب کن در خدمت نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم عرض لو کرن زائن حسنی کین عرض لو کرن اے شخصا چشیا معلوم تو کج چھو کھڑا با خدا اگر تو یوت حسین آشک چون کرہا ضروری شکایت در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ اگر نہ سیود خوبصورت ارشد اللہ اکبر کبیرہ حسن است شناز یا خوشن حسن محمد اللہ اکبر یہ سروی یا رب من صد دعا و لیل اذا سجا ناز جان روی مبارک قسم یا رسول اللہ یہ سروی اس آسمان اس کو وچھن چھ رب جس فرمان قد نرا تقلب وجهک حصما دائدارت چین یوڑ وچھن مسیسی اوڑ اللہ اکبر کبیرہ اگر نہ تو یوت خوبصورت عائشہ تو کرہ چوئن شکایت در خدمت جناب نبی رحمت صلی اللہ علیہ وسلم حضور فرمان سے سنا پن نبی وشو فرمان نہ مشور وشو کی مشو بے پڑھم لاز مش بے مش کرم مشو بن دیکھے ایمان اومد در ذات جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام گیس مخاطب فرمیس اے رابی موز یمس مطلب سے بیان چھو کرن تیل چھو سی کوئی چھو اندے بھی مانا گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان چھو گفتگو جاری دربار اسم آو حضرت جبریل امین علیہ عرض لو کرنے تائی دارا وباز چھو چیکی سلام ونن یا کریم سلام یا کریم ونن والستی سلام و ذاتی پاک حضرتی اچھن سہال کا تھا رب سن سلام امیس یہ اچھن سہال کا تھا کیا اجزائنی محتر فرمیر رب حضرت کی سلام سوزن بعد سلام حضرت کی رب فرماون یہ میں شخص جس کریہ کوز دیون یا کریم یا کریم امدیس تری کریہ تری لیتیسن کریہ امیس حضرت کری رب حساب یسیر امیس حضرت کری رب سہال آسان حساب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبریل امین درائی حضور بیمی فرمیل اے شخص تشی بشار امیس دائی دارا کمیس بشار امیس کرک دیتا یا کریم یا کریم جوانت
Kaçan cisme aşık ya. Kemiş ki on aşık. Fakitti yeki aya aya ketayla aya. Kaçan ki cisme aşık. Ve kuman kuman di cisme aşık ya. Kala akit o vıhtu tuhul. Akit o vıhtu başka okan tuhul. Fakitti ömüş roka sağlam. Bak kada agar nın toy sokun yi. Usunu zadı duğur bozun ken toy iso meriş. Molisal maska az unut gala. Aşna az avun sokun ken. Eki dinle az bağına. Biz Rabke kerim cahayı Rab çok nereden alsın? Bir cavan yiğit kar. Yiğitler de Rab'a muhafi çeşen muhafi mağdur yasın. Hem şu çayın konuları mağfiret alsın. Korumun mağdur kabir de çok cahav. Ecezan limotran kavu şu hadisi kalfaz. Ben de siyasi Osman'ın ya kerim bu ya kerim. Hemen siyasi ke Rab'a hesabayın. Esir hemen çeşe başarak. Çeşe Rab'de bunu bakarak hesabayın. Allah Akbar gibi ya. Tahtim be mekere Rab hesab. Arabi olsun. Ben gene Rab hesap. Aa sen ne için hesap? Hadi gel ben Rab hesap lan dua Rab hesap. Allah Akbar geliyor. İlme Rab hesap lagi bu dua Rab hesap. Rab çıka hesap lagi Rab. Çünkü avukat ya şu çıka hek Rab hesap. Ne yılo arz kaldı bu ya Resulullah sallallahu aleyhi ve sellem. Gel hazır Rab ben bandas hesap lagi lan. Yeli Rabbim meni günah vakit olin. Bulağ temsil gaffari hesabı karın. Yeli Rabbim meni abi mutravil. Bulağ temsil sattari hesabı karın. Yeli Rabbim meni abim parlı heytülün. Bu da biz gafur rahim çuzati paki hazreti. Yeli vodu hesabı günahın hesabı havan. Bası yol temsil rahmet gazavın. Bu cihazı hamayın Rabbis hesabı ya Resulallah sallallahu aleyhi ve sellem. Ben aziz o huzur aleyhissalatü vesselamız şu çeşmanim var bu hoş cari gasan. Öt asla asman şu beyvan. Hıdmat asman Hazreti Cibril emin alınlar karni. Tayyidara çeyhaz şirab salam sözen. Emiz bandası şirab salam. O Rab azı parmağın. Emiz bozna huy başarat. Dabuz çal kurut meniz rahmet sıkrenir. Çeşi başarat bozna huy. Bila hesabu kitabu keri. Cennet ata zaki paki hazreti. Jalla zikrahu. Jalla şanuhu. Aşpayın Rab'sın rahmet iş navmi gasun. Mager aşpayın rogardan ki gasun ki. Aşpayın rojuv karun. Dar darbari zaki paki hazreti. Mekir zikata giri kut. Su ak imamun adil ve su cavan yem panin cavani huzur mutaşi dar ibadeti zati paç hazreti ve kavli alamdarımın bıdız kya şub çeyi abadet vani pion çatas kar ki vizinu bıdız çan pat kama asan in patçı yoy kama bu pad nevazi. Mager agar jawani mazash namaz padhao agar is jawani maz bana farma bardari khuda farma bardari rasul rahmat sallallahu alaihi hamari din din hamara din bhi badal jayega hamari duniya bhi badal jayegi aur hamare badtar halaat acche ho jayenge ajizani mohtaram imkas gai zik category train farman nabi rahmat sallallahu alaihi wa rajulun qalbuhu muallaqun fil masajid beyti mulah. Ya muhabbet aysan karım kuman masjidim. Baba aysan aysan şiş aksar piyalı. Eki sanın parmayana avay mucu. Parmo buçuz vesan. Beni bak medinik cavan. Eki sanın pakez parmo medinik cavan. Cavanın yel boş yuvan çoğu yemçen par dosul kovul buçan. Yemçen par boşunu sahih kya gud? Galat kya gud? O iman rahbar aysan bir rahmet yemçen sahih gud? Buçan. Parmo benim ağabey medinik cavan. Ha hoş lıkır. Paddimat iman garam nar. İman garam marat gayri nemaz şi. Ecizani muhterem. Rab farman farman. Ve nebi farman temi şaksız. Ve racunun kalbuhu muallakun fil masajid. Cinnat bir kahta gel. Talib Haşmi Sıbz kitab yakın. Tazkire sahabiyya. İmumun şu imuş ahvaka lıkır ahmet. Galiban Hazreti Şefa binti Abdullah radiyallahu ta'ala anha sahabiyya. فرمانی واجد در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض و کرتا جائے مہدی کیا ہم ساتھ اسو دربار سمس حالانکہ
قرآن پاک کی بیان سورہ والدہ ہی پڑھنا چھ وام مسا الى فلا قائدار یہ سوئی دی خیر اجن کڑن اور یہ نبی صد مان ویشن حضور فرمو کو یہ احد احد پکرام کو پیت کی سمسن بال بنا مگر نبی صد ویشن دنیا اسی زانی مفتا شفا بھی جو تراون تاجدار میں نہیں جو خدمت میں شو ان کے سجن کہ نماز ظہر کے وقت حضور درائے مسجد نبوی شریف میں نماز ادا کرنے شفا بن تو عبداللہ اشرف میں مشکور ہوں مدینہ سے باہر بہتر چھو بہم تم اس کوڑے خبر یہ وست گائے کوڑے ہوں گھر دبی زام تر سن یہ اور وہ اذن السلام علیکم اچھا ابی زام تو ابی نام کہ حضرت شرجیل بن حسنہ رضی اللہ تعالی یہ چھ صحابی مگر ابی سن عجیب حالا ابی یزاری وہ لوگ تونستان بند گوڑ ہیت بند مسکوت ہیت بند امس یارس تو قمیض لگت ون دشر پہ اگر بہ دبا ہسو ثائے زام کلس نش اتن کتا ادب بیچ آز آج زیادہ پہ ام سن گوڈن کلام کیا گھوس السلام تو گوبیا خری چیز قمیض نبر گھسنا اصل یہ مگر عزیزو تم سے روایت کیا یہ گئی امس مخاطب فرما سرجیل بن حسنا سلام کرنے پہ شرجیل بن حسنا مے ون سا مان گوبرا مان زام تریا اذان دس بلال نبی صاحب کو مسجد چکی نماز اگر آز اس زام تر یہ پتہ ون مول نیچی سو نماز پڑھ مول سے دپن تیش امس اش ون آز پوس زن سے ہم تو نماز معاف آس علی آز خبر مے سا تگن عکاسی کرنے فرمس ژکیاز دو گومن نمازی مگر گو خاموش تموز دوی ملٹی ژکیاز دو گومن نمازی گو بی خاموش تری ملٹ فرمو سا شرجیل بن حسنا سمن سات ژکیاز دی نمازی مسجد کیاز گو خن گری کیاز گو اس با خدا اس نے کوت کی بون یہ راز کوشی مگر چکور من زور اس لیے چھ مجبور شرجیل بن حسنا تے برونٹ کہ یہ راز بیان کرنے فرمو ژکیاز دی اس بن بوس در خدمت محمد صلی اللہ علیہ وسلم شرجیل بن حسنا رضی اللہ تعالی عنہ چھ بیان فرمان فرمس اے میر ہاشموج سب چھنا نبی صاحب جس کے میز مبارک اس لگی فرمس آ فرمان میں چھ قسم رب سن بوس آج صبح در خدمت نبی رحمت صلی اللہ علیہ وسلم حضور علیہ الصلوۃ والسلام وش میں قمیض لگی حضور گئے مخاطب فرموک اے شرجیل بن حسنا میں یار میں قمیض مبارک لاگت مگر بات دپان یہ قمیض مبارک چل ہا ادس کاٹ نبیا چھل تو پرواہ کیا چھس مگر آیا شرجیل بن حسنا میں یار چون نبی لاگیا بیا قمیض مگر دویم قمیض چھن بدلان خاطر نبی رحمت میں یار میں امتیا میں صحابیا یہ قمیض دی پہرس کھنس آریتن میں اس کال اس کو پن لباس مبارک بدلاؤ مینو عزیزو مینو بزرگو حضور علیہ الصلوۃ والسلام شرجیل بن حسنا سنز قمیض مبارک لگی فرمائے میں اس موج موز بکیاز دراز مسجد پاکس اگر بہ نیرنا مے سمکھو ابو بکر صدیق مے سمکھ فاروق اعظم عمر تو عثمان سمکھ ابو طلحہ انصاری زبیر سمکھن تم ساری دپن شرجیل بن حسنا سان یارا کیا دلیل چھ قمیض اسی لاگت آسن آز کیا چھت نہ قمیض لاجمت امی ہشموج مے دوپ خبر مے ما پی اپوز ونن او موجب بیوٹھس گری بہ کد بوڑ ہا تمن ونس رو مینو یارو یس نبی صاحبس قمیض لاگت چھنا ینا چھ نبی صاحبس پنن قمیض لاگت یہ آریتن نمت نبی صوبن مے نش وزم دپن ییتس کالس بہ پوشاک مبارک بدلاون ییتس کالس دی مے پنن قمیض اللہ رب کبیرا وچھ حال کیا اس نبی رحمت اللہ اسرا تو مگر یمن تہ کاچا فکر اس کہ مسجد پاک گژھن آباد دس تری فرما نبی صاحب فرمو سو شخص کم شخص یمن دل آسی کمن کن روزن مسجد کن قربان جائے امیر اہل سنت پہ بانی دعوت اسلامی پہ جنہوں نے آج کے اس زمانے میں دعوت اسلامی جیسی تحریک دیکھے مسجد آباد کرو کی تحریک دیکھے
مسلمانوں کو مرہون منت بنانا اس پجمن تحریکن ساتھ دیون اور اس پجن پنن مساجد آباد کرنی اس پجن پنن مساجد من ذکر لوج مجلس سجاونی اس پجن ذکر رسول زیادہ زیادہ پنن مجالس من